قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یقیناً انو ما و شما درو معلوم انت کہ گزشتہ یہ ہفتگ پورا ہور بوتا، ہر علاقہ و ہر جاگہ تقریباً ہور بوتا، ہورا مزنی تباہی مچارینتا۔ خاص کر مسقط علاقانی توکا یا کہ امارات، سعودی توکا بھی مزنی نقصی بوتا۔ تو یہ ہور اللہ نیمگا چی الٹیمیٹم مردمانی واسطہ۔ دومی لفظانی توکا رین بمب اشانا اگر تو بگوشے ہم اللہ نیمگا چی، یعنی ہورے بمب۔ تو ای بمباں چچو نقصان کتا، ای ہوراں چچو تباہی مچانیتا، ای چہ کسا پوشیدہ نہیں، مرچی سوشل میڈیا توکا ہر کا معلوم ہے۔ لیکن مروچی منی موضوع ابو ظبی ہے، ہما واقعہ انت کہ ایشاں یک بلائیں ٹریں مندری جوڑ کتا۔ ہندوانی خوش کنگ ءِ واسطہ، زر ءِ کمانگ ءِ واسطہ، ٹورسٹانی آگ ءِ واسطہ، سیاحانی آگ ءِ واسطہ، محض دنیا ءِ حاصل کنگ ءِ واسطہ پورا یہ عرب حکمران مزنی گوں احترامی گوما، گوں عزتی گوما اشی افتتاح کتا۔ انو گزشتہ روچانی توکا، یعنی دو سے ماہ انت۔ تو یعنی چچو ای دردناکیں گپی، چچو ای یک خطرناکیں گپی کہ مسلمان وتی ملکانی توکا محض ہمے وجہ چی مندر پچ بکناں، بت ایر بکناں، ہندوانا خوش بکناں کہ بلی مے واسطہ زر بریچیت۔ مخلوق دب کے بیت مارا پیسہ بدنت۔ چر انو میگ و شمے ملکانی توکا آلریڈی ساری چی ہندو است، ایشانا زمانہ چی مندر است۔ یہ زمانہ چی ہمیں چیزیں توکا چلگ آیاں، یہ دگہ گپی۔ لیکن جزیرۃ العرب توکا، عرب کنٹریانی توکا کہ اودا قرآن وانگ بھی ڈائریکٹ ہی سمجھا کے، حدیث وانگ بھی ڈائریکٹ ہی سمجھا کے، قرآن و حدیث ہر مردم سمجھا کے۔ اگر یکی امام پشتا اوشتاتا نماز ہے یا زاں امام چی گوشگائیں، یک بلائیں سعادتی اگر مردم بزانت، یک بلائیں سعادتی۔ انو من و تو اگر اوشتاتگاں قرآن وانگ بوئیں، واللہ من تو نہ سمجھ۔ من تو بس ہمیں زاناں قرآن وانگ بوگائیں، چی گوشگ بوگائیں، آئی توکا چی پیغام ہے، من تو بالکل نہ زان۔ اور آ کہ آئی گونڈے چک سمجھگائیں چی بوگائیں، ای دوئیں گپانی توکا ہمینچو فرق ہے کہ زمین و آسمان، بلکہ زمین و آسمان انگا نزدیک تر ات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چچو جہد کت، ہمیں سرزمین سرا، سرزمین عرب سرا، مکہ سرا، مدینہ سرا، یہ پورے گلف سرا، یہ عربانی سرا چچو جہد کت، چچو قربانی دات، چچو وتی جان نثار قربان کتن تاکہ بت پرستی ختم بہ بیت، بت پرستی خلاص بہ بیت۔ ہمیشہ ہر نبی کار ہمی بوتا کہ آم بتانی خلاف گپ جتا۔ قرآن توکا حضرت ابراہیم علیہ السلام واقعات پرنت، حضرت نوح علیہ السلام قوم تباہ بوت ہمیں بت پرستیانی وجہ، ہمیں ود و سوا و یغوثانی وجہ چی ایشاں بت پرستی شروع کتگت۔ تو اللہ تعالی حضرت نوح علیہ السلام قوم سرا کجام خطرناکیں، کجام تباہی سیلاب شکل آورت۔ تو منی عزیزاں، مروچی پدا اسلامی ملکانی توکا بت پرستی شروع بوتا۔ اسلامی ملکاں گوشتا کہ ما بتارا رواج دیا، ما نندن و بت پجاری گریانا رواج دیا، ما نندن و اشانا زمین دیا، اشانا جاگہ دیا، ما اشانی بتانی واسطہ، یعنی کہ اوشتا اشانی استقبالا کہ واجہ پیدا کنت، اشانی استقبال و اشانی عزت خاطرا۔ لیکن افسوس، ای درو زر انت، ای درو مال انت، ای درو پیسہ انت کہ زر و مال و پیسہ وجہ چی مخلوقات وتی اللہ حکمان چچو پروشت۔ تو اللہ چی کت؟ ای اورانی ذریعہ چی چچو سال کوہنے ریکارڈ پرشتا۔ یقین بکاں، ای پوری ابوظبی چہ آپا پر، اے مئے واسطہ خوشی گپے نہیں، افسوس گپے۔ امارات، دبئی، ای گلف، اے مئے واسطہ اشانا شاباش انت۔ دنیائی حوالہ چہ اشاں مئے واسطہ باز کتا، مئے معیشت حوالہ چی، مئے روزگارانی حوالہ چی۔ اگر اے گلف مہ بوتینا، مرچی بارے منی تی ملکانی چی حال بوتگ؟ ما آ چیزا نگوشی، لیکن ہر چیزا را حدی است۔ روگن رچی نہ کہ نہمن، ہر چیزا را حدی است۔ نو بگیرو، مطلب اشیں کہ مندر تو جوڑ کنے، ظاہر اشی نتیجہ چی کہ تئی جندے مسلمانانی دل بت پرستی مانو بیت۔ تو وقتی کہ چوشیں شوقی انتظام کنے، کربانی کرب خرچہ کنے، تئی مسلمان روان چارگا آنی بھی دلے توکا ہمیں بتے محبت پتی۔ تو اللہ پاک ء ہورے ذریعہ چی ہمیں مندر بتارا کشتا، آپارا گونے روگائیں، مزنیں ٹیلگیں بت آپارا گونے روگائیں۔ یقین بکن، ابو ظبی ء آپ ء توکا بت مان انت، روگا انت، بت ء فوٹو شنگ و شایع انت۔ پوری دنیا ای چیزا بزانت کہ او ہندو، اگر تو ای بھگوان ء چی بتا چی لوٹگائے، او ہندو، اگر تو اشی ء را وتی مشکل کشا حاجت روا سمجھگائے، او بت ء پجاری، اگر تو اشی ء چی کوئی امیدے داشتا، گڑا اشی حال اشی کہ وتی جندے حفاظت کت نہ کنگا انت، ای وتی جندا بچارینت کت نہ کنگا انت، آپ ء سرا چو ترپل انت تو روگا انت۔ یقین کا ہر مسلمان دلے توکا ای فوٹو ء گندگا چی یا خوشی بیت، لیکن ساتھ ساتھ افسوس ہم بوگا انت کہ ہما ملک کہ اودا مسیت حساب نہ بنت، ہما ابو ظبی کہ تو شیخ زاید مسجدا برو بچار تو حیران بے، کجام جلوہ گوما، کجام شاہکاری گوما ای مسجد بنیتا۔ من کہ ابو ظبی ایئرپورٹ ایرت کو، ہر نیمگا من چاری مسجد گندگ بو، انچو برز انت۔ برز اشرا بنائینتا۔ ہر نیمگا چی، ہر روڈا چی ترا ای مسجد نظر کے۔ من وت شتگوں ای مسجد توکا، من مسجد چارتا۔ ای وڑی بلائیں مسجد بنائینوک، ای وڑی بلائیں اللہ لوگ بنائینوک، ای وڑی بلائیں بہترین تعمیرات اللہ دین خاطرہ کنوک، آیا ای آرا پیرو جنت؟ ای وڑ آرا ای چیز یعنی کہ لائق ہے کہ آ پدا یعنی کہ عالی شانیں بہترین ورلڈ توکا ریکارڈ شدہ، ورلڈ توکا نامی مندر ہم بہ بنائینیت۔ لیکن آنی ذہن توکا چی انت؟ آنی ذہن توکا ہم یکیں گپیں کہ بھائی من مسجد بھی بنائینتا، مندر بھی بنائینتا، تئی مرضی مسجد رویشر، مندر رویشر۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ چی زیادہ خدا نخواستہ، العیاذ باللہ، تی عقل مستر انت کہ اللہ رسول فرمائے کہ مندر ختم کنگی انت، ای بتان اللہ رسول ختم کتنت، ای سجیں چیزان اللہ رسول پروشتنت۔ ہمیں مکہ توکا، بیت اللہ توکا 360 بت ایر نیت، کجا شتاں ای بت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای بتانا پروشت۔ حضرت ابراہیم علیہ السلام ہما سنت زندگ کو۔ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ بت خانہ توکا پتری، بت خانہ توکا چاری کہ سجیں بتانی دیما ورگ ایراں، بلائیں بلائیں ٹریں بتاں، ای ورگاں چیا نہ ورگایاں؟ ابراہیم علیہ السلام ءَ وتی تپر گون بی، فرمانی بورت شریں ورگاں، شیر شمے دیما ایرنت۔ یکے جواب نہ دنت۔ حضرت ابراہیم ءَ معلوم ات، لیکن گپے پورا کنگ واسطہ۔ شما منی جواب چیا نہ دیے؟ شمارا چونے کہ من شمے گوما گپاں، شما ہچ نہ گوشت؟ ہچ تک نہ گوشنت۔ قرآن گوشی حضرت ابراہیم علیہ السلام شروع بو گوں وتی راستیں نبوت والا دستے گوما۔ پروشان کوئی بتانا، مستریں بتارا یلہ دات و تپرارا ہمائی گردنا ایر کت۔ تپر ہمائی گردنا ایر کت۔ اے مخلوق اتکاں گنوک بوتاں، مئے خدانی گوما کئے چون کتا؟ یکیا درائینت کہ یک نوجوانی ہر رو بتانی خلاف گپ جان، پکا ہمائی کتا۔ قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم۔ ابراہیم کار۔ حضرت ابراہیم را لوٹائینگ بو، تو مئے بتانی، مئے خدانی حال کتا؟ گوشی جست کنت۔ ہاں، تپری بڈا انت، تپری کوپگا انت، جست کنے، شمارا وت جواب داں۔ نمرود کہ بادشاہ ات، گوشتی بت چون جواب دات کناں؟ گوشتی اگر بت جواب دات نہ کناں، اگر بت تئی ہبرا اشکت نہ کناں، اگر بت تئی ورگاں وارت کت نہ کناں، گڑا چون تئی مشکل کشا و حاجت روا بوت کنت؟ تو حضرت ابراہیم علیہ السلام حجت تمام کت۔ گڑا نوشی قوم دیما تقریر کت۔ بیا وتی خدانی مدد ءِ واسطہ تیار بہ بیت، بیا وتی خدانی مدد بکنت، بیا دار بیارت۔ ہر یک مردمے دار بیاریت وتی ثواب ءِ واسطہ۔ ہر کا دار ءِ رندا شت، بلائیں تریں آسی جمبور کو ظالما۔ نوں حضرت ابراہیم علیہ السلام ءَ را آس ءِ توکا دور دیگ بوت۔ چیا کہ تو پرچا بتانا پروشتا؟ رب فرمانی، وقلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اللہ پاک فرمانی شاں کہ ابراہیم ءَ را آس ءِ نیمگا چنڈت۔ من اللہ حکم دات آسا را، او آس تو مخلوق من تئی خالق، او آس تئی نیمگا منی بندہ پیداک انت، منی عبد پیداک انت، منی ابراہیم پیداک انت، خلیل اللہ پیداک انت، لیکن آرا نقصان ہچ وڑا نہ دیئے، چیا کہ منی حکم ءِ سرا تو چلگا ئے۔ اللہ پاک فرمانی، ما آسا را حکم دات، او آس ببو سرد و سلامتی ابراہیم ءِ واسطہ۔ ابراہیم کہ آس ءِ توکا چنڈگ بو، دور دیگ بو، آسا را مجال نیا کہ ابراہیم ءَ را نقصان بدنت۔ ابراہیم علیہ السلام ءَ را ہچ وڑا نقصان داتے نہ کت۔ چیا کہ آس اللہ ءِ حکم ءِ محتاج انت، کارچ اللہ ءِ حکم ءِ محتاج انت۔ ہما کارچ ءَ را کہ اللہ حکم دا اسماعیل ءَ را نہ برے، مجال نیا کہ آ کارچ اسماعیل ءَ را برت بکنت۔ ہمے پیما آپ اللہ ءِ حکم ءِ محتاج انت۔ حضرت موسیٰ علیہ السلام آئی پوری قبیلہ ءَ را ہمے آپ ءَ را دات، چیا کہ درو اللہ ءِ حکم ءِ محتاج انت۔ ہر کس اللہ ءِ حکم ءِ سر چلگا انت۔ آب و خاک و باد و آتش بند انت، با من و تو مردہ با حق زندہ انت۔ اے آپ، اے آس، اے گوات، اے درو اللہ ءِ حکم ءِ محتاج انت، اے درو اللہ ءِ حکم ءِ سرا چلگا انت۔ اے منی و تئی کرا مردگاں، اللہ ءِ کرا اے درو زندگ انت۔ یاد بدار، اللہ جمر ءَ را حکم بداں، ترا رسوا کنت و یلہ دن جمر۔ اللہ جمر ءَ را حکم بداں کہ گرندان بکاں، گروک جنان بکاں، شلگیں اوراں ریچان بکاں، نہ پر تو لوگ پش کپی، نہ پر تو باغ پش کپی، نہ پر تو سڑک پش کپی، نہ تئی واسطہ زندگی واسطہ کوئی آثار پش کپیت۔ یہ اللہ ءِ شکر ہے کہ ہمینچکا تک بوت۔ یہ دھمکی ہے، ورنہ اللہ بلوٹیت نوح علیہ السلام ءِ پوری قوم ءَ را اللہ پاک ءَ سیرک و پیماز کت، ولگوچ کت و یلہ دات۔ پوری قوم اللہ تباہ کت۔ یقین بکن اللہ ءِ کرا، وما یعلم جنود ربک الا ہو، اللہ ءِ فوج و لشکر ءَ اللہ ءِ سوا کس زانت کت نہ کنت۔ اے درو اللہ ءِ فوج انت، اے درو اللہ ءِ لشکر انت۔ آس بہ بی، گوات بہ بی، آپ بہ بی، حتیٰ کہ مور، چرند، پرند، اللہ پاک ءَ ابابیل ءِ ذریعہ چہ ابرہہ ءِ لشکر تباہ نہ کت۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ قیامت تک قرآن وانگ بی، قیامت تک ترا قرآنی درسا دیگا انت کہ من اللہ کسی محتاج نہ اوں۔ وقتی کہ ابرہہ و ارباط لشکر ات بیت اللہ ختم کنگا، گوں وتی ہاتھیانی گوما، گوں وتی لشکر گوما، اللہ پاک فرمانی سجہیں مکہ مردم وقتی کہ، یعنی آیت توکا اے گپ موجود انت، حدیث ءِ تشریح موجود انت، درستاں وتار کنارہ کو کہ ما اے لشکر گوں مڑت نہ کناں۔ ما اے لشکر گوں جنگ کت نہ کناں۔ گڑا اللہ پاک ءَ ابابیل مرگان ءَ حکم دا کہ شما برو ایشانی سرا حملہ کنیت۔ ابابیل مرگ، ابابیل مرگ چچکے نہیں، زیادہ زیادہ زہم بجن زنہ۔ شانتل قدنی، شانتل و مزن۔ درچکا چی بلبلا چی کم مستر۔ چلو اگر شانتل قدینی، لیکن اے شانتل قدی مرگا را چی طاقت؟ اے ہاتھی ءَ را گوں مقابلہ بکنت، گوں لشکر ءَ مقابلہ بکنت۔ لیکن اللہ پاک فرمائنیت، الم یجعل کیدہم فی تضلیل۔ ایشانی سجیں منصوبہ، ایشانی سجیں سازش، ایشانی سجیں محنت، ایشانی سجیں خرچانا آکے توکا ملارینت ہمے مرگکاں۔ وارسل علیہم طیرا ابابیل گونڈیں گونڈیں مرگوک ابابیل اللہ پاک فرمانی مئے لشکر سرا راہ دات۔ ترمیہم بحجارۃ من سجیل۔ اے مرگوکاں گونڈیں گونڈیں سنگوک اشانی سرا دور دات۔ فجعلهم کعصف مأکول۔ اے لشکر انچو بوت گوشے زانا گوکا گاجیل کتگ و دور داتا۔ گوک گندے گاجیل بکنت، چیزا بجائی، بجائے ارت بکنت، نو گاجیل بکنت و پدا ڈنا بچنڈیت۔ اے بلائیں بلائیں آتی انچو گاجیل بوت و کپتنت، بلائیں بلائیں لشکر گاجیل بوتنت۔ یک آتی است نام محمود۔ نیکیں ہاتھی یا، اللہ والا یا، جانورانی توکا بھی اللہ والا سی گپا یاد بدار۔ محمود گوشت، منا کشت کہ من نرنگوں۔ محمود جکت، اشاں آسنی زہمانی گوما، آسنی اشاں یعنی کہ فولادانی گوما، آسنی ہنٹرانی گوما، اے محمود را جت، اشارا خوب سزا دا، لیکن محمود گو من نسری وتی جاگہ چی۔ محمود بالکل پاد نیت۔ آتی نام محمود ات۔ ایشان چارے اینو ہچ نہ کن، ایو نیگوں، باقی شتاں۔ محمود یعنی کہ پدا وتی جند کشت۔ تو اللہ پاکا ای جاگہ تنگ تک تو وقتی کہ مناج، وقتی کہ تو عرفات چی کائے دیم پہ مزدلفہ، ہمدا یعنی کہ جاگہ انگت تک موجود ہے کہ آتی ہمدا تباہ کنگ بوتن۔ ای نشان انگت تک عبرت واسطہ موجود ہے۔ تو منی عزیز، اللہ پاک کرا چیئے کمی؟ اللہ مدد بے ابابیل چی مدد گیت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.